السلام علیکم، کیا حال ہے ویور؟ ٹھیک ہو؟ طبیعت شبیعت ٹھیک ہے؟ میں ہاں تہاݙا اپݨا محمد عمران تے تساں ݙیہدے پئے میرا یوٹیوب چینل سرائیکی ولاگ 309 تے اڄ دا نیو ولاگ ہے تے بڑا ہی غمگین ہے۔ تے میݙا ماموں فوت تھی ڳئے، ماموں جان کل فوت کیتے ڳئے۔ ول ولاگ میں نہیں بݨایا تے اڄ میں آکھیم کیوں نہ شارٹ کلپ بݨا گھنوں۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے جنہاں جنہاں ساݙے چینل تے نویں ہوئے، ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو، ویڈیو کوں لائک کر گھنو، ولا شروع کریندے ہیں تے مزیدار ویڈیو۔ تے ڳالھ ایویں کہ کل میرا ولاگ نہیں آیا، اڄ ہی چھٹی ہے، کل ہی چھٹی ہویا، میں آکھیم کیوں نہ چھوٹا جیہا ولاگ سٹ ہی ݙیوں۔ تے میرے ماموں جان فوت تھی ڳئے ہن، انہاں دی میں تصویر ہی لا ݙیساں۔ تے ہیں وجہ کنوں میرا ولاگ کائنی آیا۔ تے میں ہݨ بݨیندا پیاں، میں آکھیم کیوں نہ ولاگ بݨا گھنوں۔ تے کل ہی انشاءاللہ چھوٹا جیہا، کیونکہ کل فوت تھئے ول ادھا ݙیہاڑا وی ہے، کل وی ول ٻئی، کل ہفتے والے ݙیہاڑے اوندی قل خوانی ہوسے، ول انشاءاللہ اتوار ولاگ وݙا پیسوں۔ تے ہیں سانگوں ہݨ ویڈیو نہیں آئی، میں آکھیم ولاگ بݨا گھنوں۔ تے میں ٻیٹھاں نیو جگہ تے، چیک کرو کوئی کائنی، سامݨے بندے اڄاں نی المان والے آندے پئے، میں زوم کر تے ݙکھا ݙینداں۔ اے پچھوں سامݨے، گھر دے پچھوں سامݨے موٹر سائیکل نظردے پئے ہوسن۔ او جگہ تے پچھے تے زمین ہے، اتھی اڄاں بندے ارمان والے وی آندے پئے ہن۔ تے میں اتھی ٻیٹھا، میں آکھیم کیوں نہ ونڄاں چھوٹا جیہا ولاگ بݨاواں۔ تے بڑا ہی غمگین ہے، تساں دعا کرو سارے، اللہ تعالیٰ انہاں کوں جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماون، آمین ثم آمین۔ تے ایہو ولاگ ہے چھوٹا جیہا، میں آکھیم کیوں نہ تساں ویوراں نال شیئر کر گھنوں۔ تے باقی تساں ماحول چیک کرو گھر دا۔ تے ایہو چھوٹا جیہا ولاگ غمگین ہے، غمگین ہے۔ تے ایہو میں غمگین ولاگ بݨا گھنوں اڄ چھوٹا جیہا، کیونکہ ولا چھٹی زیادہ ول چینل ڈڈا تھی وینا۔ اے تاں اللہ دی مرضی، اللہ ݙیندے ول گھن گھندے۔ تے اتھی کرینداں اڄ دے ویڈیو دا اینڈ۔ امید ہے اڄ دی ساݙی ویڈیو تہاکوں اچھی لڳی۔ اگر ساݙی ویڈیو اچھی لڳے، ساݙے چینل کوں سبسکرائب کرو، ویڈیو کوں لائک کرو۔ تے ولا اڳلی ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ، السلام۔